ਜਮਾਦੀ ਉਹ ਸਾਰੀ ਦਾ ਦਿਨ ਹੈ ਸਮਾਜ ਨਾਲ ਮਹਿਫਲ ਵੀ ਬੁਲਾ ਕੇ ਦੇ ਜਿਹੜਾ ਉਹਦਾ ਸਿਲਸਿਲਾ ਹੈ ਨਸਲ ਨਕਸ਼ਬੰਦੀਆਂ ਦਾ ਪੇਸ਼ਵਾ ਔਰ ਉਹ ਰਾਤ ਪਾਠ ਕਿ ਜਿਹਨਾਂ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਅੱਲਾਹ ਦੇ ਪਾਕ ਹਬੀਬ ਨੇ ਇਸ਼ਾਰ ਫਰਮਾਇਆ ਐਸਾ ਦੁਨੀਆਂ ਵਿੱਚ ਜਿਸ ਕਿਸੇ ਨੇ ਮੇਰੇ ਤੇ ਇਹਸਾਨ ਕੀਤਾ ਹੈ ਮੈਂ ਉਹਦੇ ਇਹਸਾਨ ਦਾ ਬਦਲਾ ਦੇ ਛੱਡਿਆ ਹੈ ਔਰ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਜੋ ਮੇਰੇ ਤੇ ਇੰਨੇ ਇਹਸਾਨ ਨੇ ਮੈਂ ਉਹਦਾ ਬਦਲਾ ਨਹੀਂ ਲਾ ਸਕਦਾ ਤੂੰ ਮੇਰੀ ਤਰਫੋਂ ਆਪਣੀ ਰਹਿਮਤ ਨਾਲ ਤੂੰ ਉਹਦਾ ਬਦਲਾ ਲਾ ਅੱਜ ਉਹਨਾਂ ਦਾ ਯੌਮ ਵਿਸਾਲ ਵੀ ਹੈ ਤੇ ਮੈਂ ਮੁੱਖ ਸਰ ਦੇ ਵਕਤ ਵਿੱਚ ਦੋ ਆਯਾਤ ਦੇ ਬਾਅਦ ਤਿਲਾਵਤ ਕੀਤੀਆਂ ਨੇ ਉਹਨਾਂ ਦਾ ਤਰਜਮਾ ਇੱਕ ਵਾਕਿਆ ਹਜ਼ਰਤ ਸਦੀਕ ਅਕਬਰ ਦਾ ਮੈਂ ਬਿਆਨ ਕਰਾਂਗਾ ਦੁਆ ਫਰਮਾਓ ਅੱਲਾਹ ਤਬਾਰਕ ਵ ਤਾਲਾ ਸਭ ਤੇ ਹੱਕ ਆਖਣ ਦੀ ਤੋਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਵੇ ਅੱਲਾਹ ਮੇਰੇ ਬਿਆਨ ਕਰਕੇ ਜ਼ਾਨ ਸੁਣ ਕੇ ਅਮਲ ਕਰਨ ਦੀ ਤੋਫੀਕ ਨਸੀਬ ਫਰਮਾਵੇ ਤੇ ਜ਼ਰਾ ਜ਼ੋਰ ਦੇ ਨਾਲ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਜ਼ਰੂਰ ਹੋ ਮੇਰੇ ਮਹਬੂਬ ਦੀ ਜ਼ਾਤ ਤੇ ਮੈਂ ਸਮਝਾ ਕੇ ਤੁਸਾਂ ਇੱਕ ਬਾਜ਼ਾਰ ਤਰੀਕੇ ਦੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਦੇ ਨਾਲ ਉਲਫਤ ਦੇ ਨਾਲ ਸੋਲ ਦੇ ਨਾਲ ਮੇਰੇ ਮਹਬੂਬ ਦੀ ਜ਼ਾਤ ਤੇ ਜ਼ਰੂਰ ਦੇ ਨਾਲ ਸੱਜੋ ਜ਼ਰਾ ਬਾਜ਼ਾਰ ਦੇ ਬਦਲ ਕਰ ਸਕਦੇ ਤਕਬੀਰ
چتر لگا ہوا ہے چرکا تیری Oh,
جائے تو بھونکے گا تو شور مچائے گا تو ٹنکے گا بادشاہ دے سپاہی جاگ پہ گے سب پھڑ لیں گے قید سر دیں گے کوئی اس واسطے مار دیو کتا کہہ گے میں تو کہتا ہوں تو سامنے روک دے باتی سمجھے جو میں پہنچا کر رہا ولیہ جب مستاج سمجھے نبیہ جب یہ ادھر سمجھے میں تو نہیں تو میں تو اس وقت نام ਹਾਜਤ ਨਹੀਂ ਹੋਈ ਔਰ ਕੁੱਤੇ
ਯਾਰ ਤੂੰ ਤੇ ਜਾਗ ਦਾ ਸੀ ਤੂੰ ਤੇ ਉਹਨਾਂ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਬਹਿ ਕੇ ਜਾਗ ਕੇ ਪਹਿਰਾ ਦਿੱਤਾ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਉਲਾਤੀ ਸਮੇਂ ਤੇ ਸ਼ਹਿਦ ਸਦਾਵੇ ਉਹ ਰਾਤੀ ਜਾਗ السلام عليكم
مجمور احترام پیر طریقت سجد محفل سجاد دفین آستان عالیہ وادی علی کریم سبحان اللہ محبوب المشائخ سبحان اللہ حضرت قبلہ پیر محبوب الہی قابل قدر دوستوں بزرگوں اور نوجوان ساتھیوں ہم سب کی خوش قسمتی ہے کہ قبلہ پیر طریقت ہماری محفل میں تشریف لے آئے میں دیکھ رہا ہوں کہ آپ صبح 7 بجے کے یہاں تشریف پر حضرات نے نعت شریف بھی پڑھی اور ہمارے مشرق کے عظیم ترجمان عالم دین حضرت علامہ مولانا محمد عبد الکریم صاحب حیدری نے مفصل خطاب کیا محفل بھرپور رہی خلفاء کرام موجود ہیں آپ کے سامنے اس پاکیزہ محفل میں رحمت کے چند بوتی دے رہے ہیں سبحان اللہ آپ دیکھ رہے ہیں کہ اشتہارات میں چھپا ہوا ہے کہ ہم موری کے تاجدار کی یاد تازہ کر رہے ہیں سبحان اللہ کی آواز سے کہو سبحان اللہ آج قبلہ بڑا پیارا دن ہے امیر المومنین خلیفۃ المسلمین نقش بندیوں کے قائد اور امام جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کا دن بھی ہے اور خواجہ محمد معصوم کی یاد بھی ہے اس نے اتفاق دیکھیے کہ وہ خواجہ محمد معصوم جس نے مجدد الف ثانی کا پیغام گھر گھر میں پہنچایا صدیق اکبر کی صداقت کے نعرے بلند کیے آج اسی خواجہ کی گود کا پروردہ جوان محبوب الہی صرف آپ کا محبوب نہیں کائنات کا محبوب محبوب الہی وادی عزیز سے چل کر آیا دوستو یہ اپنے اپنے مقدر اور نصیب کی بات ہوتی ہے ذکر الہی کی محفل میں ہر آدمی نہیں آتا وہی آتا ہے جسے اللہ منظور کرتا ہے کہ حضور محبوب الہی نصیب اپنی مصروفیات کے باوجود
سادقہ باد کے شہر میں